دوستو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، اڄ میں ایہو جئی جاہ تے آ ڳیاں جو بھئی میں اوں منظر کوں پرے کنوں ݙٹھم تے میݙی اکھیں دے وچوں ہنجو آ ڳئن۔ میں بیان نہیں کر سڳدا۔ تے میں پرے کنوں جو ݙٹھم، اکھیں چوں ہنجو آ ڳئن۔ میں آکھے اینکوں نہ ݙکھاواں تے ٻیا کینکوں ݙکھاواں؟ جنہیں کیتے دنیا تخلیق تھئی، جہان تخلیق تھیا، امت بݨی، چرند پرند بݨیے، اے دنیا تخلیق کیتی ڳئی، اوں ہستی کوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پیو میݙا پیج وکھرا ولاگر۔ دوستو، اے ݙیہدے پیو پچھوں ضریح مبارک نواسہ رسول حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے ݙکھی نواسے دی اے ضریح ہے، اے جیڑھی تساں ݙیہدے پیو۔ تے میں ہیں ٹائم آ ڳیا جلال پور پیر آلے۔ تے اے میں جیلے ݙٹھی ہے، میݙے کنوں ریہا نہیں ڳیا، میݙے خود بخود ہنجوں وی آ ڳئن۔ تے ول میں کہیں کوں نہ ݙکھاواں تے ٻیا کیں کوں ݙکھاواں۔ ڄلو اندروں اے گیٹ ٹپدوں، اندروں ݙیہدوں کیا مناظر ہن۔ میں وی پہلی دفعہ آیاں، میں پرے کنوں ݙٹھم تے ول میں آ ڳیاں، اندروں میں ویندا پیاں۔ ماشاءاللہ، اے کھلا ݙلا صحن ہے۔ تے اندروں ڄلدوں ول، تے اندروں ݙکھیندوں تہاکوں ماحول۔ میں جتی لہا گھناں، کیونکہ میں جتی پاتی وداں، جتی لہا گھناں، ول اندروں ڄلدوں۔ اے ݙیہدے پیو سو ضریح مبارک تساں، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی ضریح مبارک ہے، جیڑھی جلال پور پیر آلے اچ ہے۔ اے میں اندروں ویندا پیاں، اندرونی تہاکوں مناظر ݙکھینداں۔ نبی دا ݙکھا نواسا، جینکوں بے دردی نال شہید کر ݙتونے۔ اے اندرونی مناظر ہن ضریح مبارک دے۔ اے جلال پور پیر آلا دے اندر ہے۔ میں ڈھیر ساری ݙو ضریحاں پہلے وی ݙٹھی وداں۔ ہک سلطان پور بستی رنداں، او وی حضرت امام حسین علیہ السلام دی ضریح مبارک ہے۔ تے ٻئی ضریح مبارک ہے مولا غازی عباس دی ہے میرے خیال ہے، علی پور دے وچ، گھلواں دے وچ۔ ماشاءاللہ، ٻہوں ہی خوبصورت ضریح ہے۔ ٹوٹل اے ݙیہدے پیو سو تساں، شیشے دا کم تھیا کھڑے۔ ٹوٹل ٹائل لڳی ہوئی ہے، شیشے دا کم ہے ٹوٹل۔ جتنا سوہݨا ہا، اتنا ہوندی سوہݨی ضریح بݨائی نے۔ ایندے وچ کوئی شک آلی ڳالھ کائنی۔ تے جئیں آپ سوہݨا ہا، ہوندے مطابق جئیں وی اے ضریح بݨائی ہے، ݙٹھے وے کتنا ہی خوبصورت ہے۔ تے اللہ پاک اوندے رزق اچ، مال اچ برکت عطا فرماوے۔ ہک شبیہ بݨیندن، جیڑھا مثال طور تے نہیں ونڄ سڳدا ایران، عراق، شام، ول او اتھاں ہک زیارت دے طور تے اوندی اے ضریح مبارک بݨائی نے، جیڑھی تساں ݙیہدے پیو سو، وی چلو بندہ زیارت کر گھنے۔ ایندا کوئی منکر کائنی، کیونکہ نواسہ رسول ہے۔ تے ایندے ݙکھ اچ ہر مسلمان روندے۔ ماشاءاللہ ݙیکھو، اے فانوس سݙیندن، ایکوں کیا سݙیندن؟ ٻہوں ہی خوبصورت ہے۔ اتے ٹوٹل شیشے دا کم تھیا ہویا ہے۔ اے علی پور آلی ضریح کنوں ٻہوں لمبی تے رقبے دے لحاظ نال ٻہوں زیادہ ہے۔ تے بستی رنداں آلی کنوں، اوں کنوں وی رقبے دے لحاظ نال ٻہوں زیادہ ہے۔ تے اے میݙا دوست ودے اصغر خان، اے میݙے نال ہا۔ تے اساں ہیں ٹائم جلال پور پیر آلے، ضریح مبارک حضرت امام حسین، ٻہوں ہی خوبصورتی دی حامل ہے۔ تے جیڑھا رنگ ہیندے اچ لڳا کھڑے نا، صاف ظاہر ہے نبی دا نواسہ ہے، ناحق شہید کیتا ڳئے، آپے رنگ ہی لڳݨے۔ ہݨ میں تہاکوں ٻاہر ݙکھینداں، ٻاہرلا ایندا احاطہ کیئیں ہے۔ اوکوں کیئں ڈیکوریٹ کیتا ڳئے۔ اے ݙیہدے پیو سو، اے بیرونی مناظر ہن۔ ٹوٹل ݙیہدے پیو سو، اے بیرونی مناظر ہن ایندے۔ مزید میں تلے لہہ وینداں تے پور تے ݙیہداں، پروں وی نظردی پئی ہے کوئی شے، پروں وی ڈیکوریٹ تھیا کھڑے۔ اتھاں تاں ݙیہدوں اُݙے کیا ہے۔ ݙیہدے پیو سو، ماشاءاللہ، پرے کنوں ایئں لڳدے جیئں کہ یکا سونا ہیندے اتے لا ݙتے نے۔ سارے سونے دی ڈیکوریٹ کیتی ہوونے۔ پرے کنوں او چمکدے۔ میں تقریباً کوئی 1 کلومیٹر دی دوری دے اتے ݙٹھے، اتھاؤں اے چمکݨ پئے۔ چمکے کیئں نہ سئیں، نواسہ رسول حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی لب مبارک، زبان مبارک چوسݨ والا ناحق شہید جینکوں کر ݙتا ڳیا، لعنت بے شمار شمر دے اتے۔ تے اے وی اتھاں تاں ݙیہدوں، اے سیڑھیاں میں چڑھداں تے اندروں وینداں، ݙیہداں ایݙے کیا ہے۔ اے مسجد دا احاطہ ہے، اے ہک چھوٹی جئی مسجد ہے۔ اتھوں وی ٻہوں ہی خوبصورت نظارہ ہے مسجد دا وی۔ اینکوں پورا زری مبارک آلی کار شیشے نال ٹوٹل سیٹ کیتا ڳئے، تعمیر کیتا ڳئے، ٹوٹل شیشہ لڳا کھڑے۔ ایندے ٻاہر وی شیشہ لڳا کھڑے، اندر وی شیشہ لڳا کھڑے۔ جیرھا بھرا میݙا ݙیکھݨا چاہوے، زیارت کرݨا چاہوے، جلال پور پیر آلے دے وچ آ سڳدے تے ایندی زیارت مبارک کر سڳدے۔ جی دوستو، اے تساں ݙیہدے پئے ہاوے ضریح مبارک حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، جو کہ جلال پور پیر آلے اچ ہے۔